أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فصل. عرف السكاكي الحقيقة اللغوية بالكلمة المستعملة فيما وضعت له من غير تأويل في الوضع. واحترز بالقيد الأخير عن الاستعارة على أصح القولين، فإنها مستعملة فيما وضعت له بتأويل دەيدۇ ئەمدى. بۇ بىر پەسىلدۇر. تەرىپ قىلدى، تونۇتتى ئىمام سەككاكى ھەقىقىتى لۇغىۋىنى. بىز ئەمدى يۇقىرىدا ئەنە تەشبىھنى ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن مەجازغا كەلگەنتۇق. مەجازغا كېلىپ، ئاندىن كېيىن بۇ يەردە ھەقىقەت ۋە مەجاز دېگەن گەپنىڭ ئۈستىدە توختالدۇق. يەنى ھەقىقىتى لۇغىۋى دېگەن نېمە؟ يەنى بىر لەپزىنىڭكى، بىر سۆزلۈكنىڭكى بىر مەنىگە قويۇلۇشى بۇ قانداق ھەقىقىي بولىدۇ؟ بۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ئۇنىڭدىن كېيىن مەجاز. مانا مۇنداق بولىدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلدۇق، ئۇنىڭغا ئۇقتۇردۇق. مۇشۇنداقچە ئوقۇدۇق ئەمدى. يەنى مەجاز، يەنى ھەقىقەت دېگەن بىر ۋازى بىر لەپزىنىڭ ئۆزىنى بىر مەنى ئۈچۈن ئۇقتۇرسۇن دەپ قويغان بولسا، بۇ نېمە ئىكەن ئۇ؟ بۇ ھەقىقىي بولىدىكەن. يەنى ھەقىقىي لەپزىي بولىدىكەن. بۇنىڭدا تاخاتۇپ دېگەن بار. ھەر ئادەمنىڭكى، ھەر ساھەنىڭكى ئۆزىگە تۇشلۇق بىر ئادىتى بار. شۇ ئادەت، شۇ ساھەدىكى ئىنسانلار مانا مۇشۇ لەپزى مانا دەپ ئۇقتۇرسۇن دېگەن بولسا، بۇ ئادەم بۇلىغا نىسبەتەن بۇ لەپزى، بۇ ھەقىقىي بولغان بولدى. ئەمدى مەجاز دېگەن نېمە؟ مەجاز دېگەن يۇقىرىدا دېگەندەك ئۆزىنىڭكى ماۋزۇلارنىڭكى مەنىسى غەيرىي بولغان نەرسىگە نېمە قىلدى ئۇنى؟ ئۇنىڭغا ئىشلەتتى، ئۇنى شۇ بىلدۈردى. مانا غەيرىي دېگەنلىكى ئەنە ئۇنىڭغا قەرىنە شۇ بولىدۇ ئەمدى. قەرىنە بولغاندىن كېيىن ئۇ چاغدا مەجاز دېدۇق. مەجازنى ئاندىن كېيىن مۇرسەل ۋە نېمە دېدۇق ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مەجازنىڭ ئۆزى مۇپرەت ھەم مۇرەككەپ دېدۇق. مۇپرەتنىڭكى ئۆزى مانا نېمە بولىدۇ؟ ئۇ ئىستىئارە، مۇرسەل ۋە ئىستىئارە بولىدۇ. تەشەببۇھ بولسا، تەشەببۇھنىڭ غەيرى بولسا، تەشەببۇھ، يەنى ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا تەشەببۇھ بولمىسا مۇرسەل بولىدۇ، تەشەببۇھ بولۇپ قالسا ئىستىئارە بولىدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلدۇق؟ ئوقۇدۇق. بۇ بايان ئۆلىمالىرىمىزنىڭكى ئومۇمىيسىدىكى كۆز قارىشى مۇشۇنىڭدىن نېمە ئۇ ئىبارەت. مۇشۇنداقچۇ كۆز قارايدۇ مۇشۇ بەش ئوقۇغان تارتىپ. ئەمدى بۇ ئىمام سەككاكى، مانا ھەممىمىزگە مەلۇم، ئەسلى بۇ ئىلىم، بۇ ئىلىم بالاغەتنى باشتا قويغان ئادەمنىڭ ئۆزى ئابدۇلقاھىر جۇرجانى. ئۇنىڭدىكى بۇ ئىلىمنىڭ ئۆزىنى رەسمىي كىتابقا ئەكىرىپ، ئۇنى رەسمىي تەرەققىي قىلدۇرۇپ، پىششىقلاپ ئىشلەش، مانا ئىشنى كەلگەن ۋاقتىمىزدا ئىمام سەككاكى، ئەبۇ ياقۇب ئەل ئىمام سەككاكى دېگەن ئادەمنىڭ ئۆزى بۇنىچۇ بارلىققا ئەكەلگەن. يەنى قانچىدا ھېلىقى مىپتاھۇل ئۇلۇمنىڭكى ئۈچىنچى قىسمى، مىپتاھۇل ئۇلۇمدا. ئۈچىنچى قىسمىدا. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭدا ئاندىن كېيىن ئىلىم بالاغەت دېگەن بۇ پەننىڭ ئۆزى ئايرىم بىر دۇنياغا كىرىپ، تۇغۇلۇپ، شۇڭا بۇنى ئوقۇپ، مانا مۇشۇ دەرىجىگە نېمە قىلغان، يەتكەن. ئەمدى ئىمام سەككاكى رەھمەتۇللا ئەلەيھنىڭكى مىپتاھۇل ئۇلۇمنىڭكى ئۈچىنچى قىسمىدا بولغان، مانا بالاغەت، مۇشۇ ئىلىم بايان توغرا دەۋاتقان گېپىنىڭ ئۆزىدە، ما ئومۇميۈزلۈك، يەنى دەۋاتقان بالاغەت ئۆلىمالىرىنىڭكى گېپىگىچۇ سەل ئوخشىمايدىغان تەرىپى بار. ئەمدى بۇ ئادەم ئۆزى بۇ ئىلىمنىڭ ئۆزىدە ئىككىنچى مۇئەللىم دەپ ئاتالسىمۇ، يەنى ئىلىم بالاغەتنى پەيدا قىلغان ئادەمنى ئىككىنچى ئاساس سالغان ئادەم دەپ قارالسىمۇ، لېكىن بەزى تەرەپنىڭ ئۆزىدە توغرا بولمىغان بىر گەپنى چىقىپ قالغان. شۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن مۇسەننىپ رەھمەتۇللا ئەلەيھ بۇ ئىمام سەككاكىنىڭ ئا دېگەن گېپىنى ئالاھىدە تىلغا ئېلىپ، بۇ تىلغا ئالمىسا ئۆزىنىڭ گېپىنى قىلىۋەرسە بولدى. چۈنكى ئۇ چوڭ بىر ئالىم. ئالىم بولغاندىكىن ئالىمنىڭ ھەممىسى ھەممە گەپنى توغرا قىلىپ كەلدى، ئۇنداق ئەمەس. بەزى تەرەپنىڭ ئۆزىدە مۇشۇنداق گەپنىڭ ئۆزى سەل توغرا بولمايدىغان گەپنى ئۈچۈن قىلىپ قالىدۇ. ئۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق بىر گەپ بار. بۇنىڭ نېمىڭىز بولسۇن، خەۋىرىڭىزچۇ بولسۇن دېگەندەك توغرىچۇ ئەمەس، دېۋاتىدۇ ئەمدى. ئەمدى ئىمام سەككاكى رەھمەتۇللا ئەلەيھ ھەقىقىي لۇغىنى نېمە دەپ تونۇتتى دېسە، بىزدەك ئەمەس. ئۇ ھەقىقىي لۇغى دېگەن مۇنداق بولدى دېدى. بىر كەلىمىكى ئۇنى ئىشلىتىپتۇ، ئانداق بىر نېمەسىدىكىن قويۇلدى، شۇ لەپزىنى شۇ مەنى ئۈچۈن قويۇلدى. يەنى ۋازى شۇ لەپزىنىڭ ئۆزىنى نېمە مەنىگە قويغان بولسا، شۇنىڭ ئۈچۈن ئىشلەتكەن بولسا، ئۇ چاغدا نېمە بولىدىكەن؟ ئۇ ھەقىقىي لۇغى. يەنى لۇغەت تىلغا مەنسۇپ بولغان ھەقىقىي لەپزى ئىكەن، مەنىسى بىلدۈرگەندىكىن دەيدىكەنمىز. نېمىسىز؟ تەۋىلسىز. قويۇشتا. يەنى تەۋىلسىزدىكى، يەنى مانا ما لەپزىنى مانىڭغا ما مەنىگە قويدۇق. قويغان ۋاقتى ئۆزىدە بۇنى مانا ئۇقتۇردى دېدۇق. ئەمما بۇ يەردە تەپسىر قىلىپ مانداق ئۇقتۇردى دېمىدۇق دەيدۇ. بۇنداق قىلماي مۇشۇنداق ئۇقتۇرغان ئۆزى دەيدۇ ئەمدى. ۋەزئىنىڭ ئۆزىدە. ئۇنداق بولغاندىكىن بۇنداق بىر نەرسە كەتمەيدۇ ئەسلى بۇ نېمىگە دەيدۇ. شۇنىڭ بىلەن ئېھتىراز قىلىپ چىقىرىۋالدى ئىمام بۇخارىي. نېمىشقا؟ بۇ من غير تأويل في الوضع دەيدۇ دېسە، مانا بۇ گەپنى دېيىش سەۋەب شۇ. چىقىرىۋالدى بۇ ئىمام سەككاكى قەيد ئەخىر بىلەن، يەنى من غير تأويل في الوضع دېگەن گەپ بىلەن ئىستىئارىدىن نېمە قىلىۋالدى؟ چىقىرىۋالدى. يەنى ئىستىئارىچۇ ئۇ ئەمەس دېمەكچى. نېمە ئۈچۈن بۇ ھەقىقىي بولغان بۇ ھېلىقى لەپزىنىڭ ئۆزىگە، مانا بۇ تەۋىلسىز شۇ بىر نەرسىگە قويغان بولسا، تەۋىلسىز ئۇقتۇرغان بولسا، بۇنى ھەقىقىي دەيمىز دېگەندىن، يەنى ئىستىئارىچۇ ئۇنداق ئەمەس. ئىستىئارە بىرنى بىر لەپزىگە قويغان بولسىمۇ، لېكىن ئۇنىڭ نېمە بار؟ تەۋىل بار دېدى. مەسىلەن، زەيدنىڭكى ئۆزىنى ئەسەدنىڭ زەيد ئۈچۈن ئىشلەتكەن بولسا، ئۇ چاغ ئۆزىدە بۇ زەيدنى ئەسەدنىڭ ئۈچىگە ئىشلەتتۇق دېگەن گەپنىڭ ئۆزىدە جەزمەن ئۇ يەر تەۋىل، زاھىرىي گەپ قارىمايمىز دەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن تەۋىل قىلىمىز. ئۇنى نېمە قىلىمىز ئۇنى؟ بۇنى ئۆزىنىڭكى ئەسلى ئاش مەنىنىڭكى ئۆزىدىن بۇنى نېمە قىلغان گەپ ئۇنى، مەن ئۇنىڭ ئۈچۈن، ئۇنىڭكى ئۆزىنى ما مەنى ئىكەن دەيدىغان نېمە دەيمىز ئۇنى؟ گەپچۇ دەيمىز دەيدۇ ئەمدى. يەنى تەۋىل دېگەن، يەنى مۇشەببەھنىڭكى، يەنى زاھىرىي مەنىسىنى باشقا قايتۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مۇشەببەھ، مۇشەببەھنىڭكى ئىچىگىچۇ كىردى دېمەستىنلا دېگەن گەپ. ئەمما نېمە دەمدى؟ ئىستىئارە ئۇنداقچۇ ئەمەس. ئىستىئارە نېمە؟ ئۇنى تەۋىل قىلىمىز. ۋوي، يولۋاسنى كۆردى، ئوق ئېتىۋاتقان دېگەن گەپنىڭ ئۆزىدىن. بۇ يەردە بىر تەۋىل بار. يەنى ئۇنىڭكى زاھىرىي مەنىسى يەنە بىر مەنىگە نېمە قىلىپ، ئۇنى قايتۇرۇپ، بۇ يەردە يولۋاس دېگەن گەپنىڭ ئۆزىدىن بۇ زەيد دېگەن ئىنسان مۇراد دەيمىز دەيدۇ. بۇنى چىقىرىۋالىدۇ. چۈنكى ئىستىئارە مۇشۇنىڭدىن ئىبارەت دېدى ئەمدى ئىمام سەككاكى رەھمەتۇللا ئەلەيھ. شۇنىڭ بىلەن، چۈنكى بۇ ئىستىئارە ئىشلىتىلگۈچىدۇر، ئاندا بىر مەنىدىكى ئىشلىتىلدى، شۇ مەنىنى قويۇلدى، ئۇ مەنى شۇ مەنى ئۈچۈن قويۇلدى. نېمە بىلەن؟ تەۋىل بىلەن. تەۋىل بىلەن نېمە دەيمىز؟ ما ئادەم ئەگەر يولۋاس كۆردۈم دېگەن گەپنىڭ ئۆزىدە بۇ يەردە تەۋىل بۇنى زاھىرچە ئۇنداق ئەمەس، ئۇ ئوق ئاتقان، ئېتىۋاتقان، ئۇ يولۋاسنىڭ ئۆزى ئۇنداق ئوق ئاتالمايدۇ، ئۇنداق بولغاندا بۇ تەۋىل بۇ زەيدنى ئاخۇ دېگەن گەپ بولىدۇ. دەپ، مۇشۇنداق بولغان ئۈچۈن ئانى چىقىرىۋالىمەن دەپ، ئەڭ ئاخىرى قايتىدىغان نېمىنى كەلتۈردى ئايەدە؟ ئايەدە من غير تأويل في الوضع دېگەن گەپنى قوشۇپ قويدى دەيدۇ. ئەمدى تونۇتۇپ، مانا بۇ گەپنى كىرىپ، يەنە تونۇتتى ئىمام سەككاكى مەجاز لۇغىنى. نېمىدە؟ مەجاز لۇغىنى. مانا مەجاز لۇغىي، يەنى لۇغەتتە نېمە كەلگەن، ئۇ مەجاز بولۇپ قالغان، ھەقىقىي ئەمەس. بۇنى ئاندا بىر كەلىمە بىلەن ئىشلىتىلدى، ئۇ كەلىمىنى ماۋزۇئەلەرنىڭكى غەيرىدە نېمە قىلدى؟ ئىشلىتىلدى. تەھقىق بىلەن قويۇلدى، يەنى ئەمەلىيەتتە راست، ئاشۇنىڭ قويۇلدى. ئىستىلاھ قىلىشتا ئىشلىتىلدى. نېمىدە؟ شۇ لەپزى بىلەن ئىستىلاھتا باردۇر، شۇ لەپزىدە تاخاتۇپ بار. مانا ئۇنىڭ غەيرىي بولغان بىر مەنى. ئۇنىڭ ئۈچۈن قويدى. ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلدى؟ ئۇنىڭكى غەيرىي بولغان، مانا ئاش مەنىدە ئۈستە ما لەپزىنىڭ ئۆزىنى ئۇنى ئىشلەتتۇق. ئىشلەتكەن ۋاقتى ئۆزىدە بۇ ئەمەلىيەت شۇنداق بولدى. ئەمما تاخاتۇپ شۇنداق. يەنى ھەر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ئاشۇ ساھەسىنىڭكى ئىچىدە، مەسىلەن، شەرئىيدە ناماز دېگەن ناماز. ئۇ شەرئىيدىكى ئىنسانلار بۇ نامازنى ئۆزىنى ئىشلەتسە، يەنى دۇئا ياكى باشقا نەرسە ئۈچۈن بۇ نېمە؟ ئىستىئارە. بۇ نېمە بولدى؟ غەيرىي نېمە بولدى؟ مەجاز بولدى. چۈنكى ئۇ تاخاتۇپ ئاشۇ. ئۇ ھېلىقى ئاشۇ ئادەتتىكى ئاساسەنچۇ مۇشۇنداقچۇ بولغان گەپ. بولغاندىكىن شۇنىڭدا ئىستىلاھچۇ باركەن، ئاشۇنى ئىشلىتىپتۇ. ئۇنىڭكى ئەسلى مەنىسىنى ئىرادە قىلىشنىڭكى ئۆزى توسقۇچى، توسقان بىر نېمە بار، قەرىنە بار. ما يەردە ئەسلى مەنە ئىشلەتسەڭچۇ بولمايدۇ دەيدىغان ئا گەپنىڭ ئالدى كەينى بىر نېمە بار، قەرىنە بار. شۇ قەرىنىنىڭكى سەۋەبىدىن مانا ئىنسانلارنىڭ ئۆزى ئاشۇ يەردە تاخاتۇپ قىلىپ سۆزلىشى ئادەتلەنگەن. ئادەتتە بۇ ئاش مەنىنىڭكى لەپزىنىڭ ئۆزى مەنە غەيرىي ئىشلەتكەن. مۇشۇنداق بولغان بولسا، بىز ئۇ چاغ ئۆزىدە بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى مەجاز لۇغىي دەيمىز، دېدى. ۋە كەلتۈردى ئىمام تاھا، ئىمام سەككاكى تەھقىق دېگەن گەپنى كەلتۈردى. بۇ يەردە ئەمدى بۇ ھېلىقى ماجاز لۇغىۋىنىڭكى ئىچىگە ماۋزۇئەلەرنى غەيرىي ئىشلىتىمىز، ئەمەلىيەت راستچۇ بولۇش كېرەك، دېدى. ئەمەلىيەتچۇ مۇشۇنداق بولۇش كېرەك، دېدى. بۇ نېمە ئۈچۈن قەيت تەھقىق؟ ئەمەلىيەتتە شۇنداقچۇ قىلدى دەپ بۇ گەپ نېمە ئۈچۈن كەلتۈردى دېسە، قەيت تەھقىقنى كەلتۈردى، نېمىشقا؟ ئىستىئارە كىرگەن يۇقىرىقى دېگەن گەپكە ئاساسەن. ئىستىئارە نېمە قىلسۇن؟ ئۇچۇ كىرسۇن. يۇقىرىقى دېگەن گەپكە ئاساسەن ئىستىئارە نېمە قىلسۇن؟ ئۇ كىرسۇن دېگەن. ئىستىئارە نېمىتى؟ ئىستىئارە ئىمام سەككاكىنىڭ كۆز قارىشىچە، ئۇ بىر لەپزى ئۆزىنىڭ مەنە غەيرىگە ئىشلىتىلىدۇ. ئۆزىنىڭ مەنىكى ئەسلى قويۇلغان مەنە غەيرىگە ئىشلىتىلىدۇ. تەۋىل بىلەن دېدى. نېمە دېدى بۇنى؟ تەۋىل بىلەن دەپ دېدى. ئەمدى ئۇنىڭكى مەنىسى غەيرىگە تەھقىق بىلەن قويۇلسا دېگەندىن كېيىن، بۇ شۇنىڭكى ئىچىدە ئان چىقىرىۋالىمىز دەپ، شۇ ئىمام سەككاكى بۇ يەردە ئان نېمىنى قايتا تەھقىق دېگەن گەپنى شۇ كىردى. كىردى، شۇ ئىستىئارە ئۆزى ئەشەگە نېمە قىلسۇن؟ كىرسۇن دەپ مۇشتاقچۇ دېدى. ماجازنىڭ ئىچىگە ئىستىئارە كىرسۇن دەپ مۇشتاقچۇ دېدى. ئەمدى ئىمام سەككاكىنىڭ مۇشۇ گېپى توغرىمۇ دېسە، توغرا ئەمەس. رەت قىلىندى ئىمام سەككاكىنىڭ بۇ گېپىنى شۇنىڭ بىلەنكى جەزمەن ۋەزئى. مەسىلەن، بىر لەپزنى بىر مەنىگە قويساق، قويۇش دېگەن گەپنىڭ ئۆزى شۇنداق بىر ئادەم قويدىما مىللەتنىڭ ئىچىدە چىققان. قاچانكى ئىتلاق قىلىنسا، ئۇ چاغدا ئىشلىتىپتۇ. ئىتلاق دېگەن مۇتلەق، يوق، مۇنداق، مۇنداق ئەمەس، شۇنداق ئىشلىتىپتۇ. ئىشلەتكەن بولسا ئۆز ئىچىگە ئالمايدۇ. شۇ لەپزى ۋەزئىنى تەۋىل بىلەن. يەنى، مەسىلەن، تېلېفون دېگەن گەپنىڭ ئۆزىنى، مەسىلەن، ئەرەب تىلىدا ھەر خىل دەيدۇ. جاۋۋال دەيدۇ، مەھمۇل دەيدۇ، بىز نېمە دەيمىز ئۇنى؟ تېلېفون، مەسىلەن، جىپ دەيمىز، مەسىلەن، ئايفون دەيمىز، مەسىلەن، مۇشۇنداق بىر نەرسە. بىر نەرسە بولغاندىن كېيىن بىر ئادەم مۇشۇ نەرسىنى مۇشۇ گەپچۇ بىلدۈرسۇن دېگەندىن كېيىن، بۇنى ئاپىرىپ ما لەپزىنىڭ ئۆزى مانى قويدى، ئۇقتۇردى دېگەن گەپ ئۈستىدىن، ھە، ئۇقتۇرۇشتا مانى كۆرۈشى مانداقتى، مانى قىلىپ تەۋىل قىلىپ يۈرۈپ، ئاپىرىپ مانداق چۈشەندۈرۈپ، مەن مانداق قىلدىم دېمەيدۇ ھېچقانداق ئادەم. نېمە دەيدىغان گەپ ئەنە؟ خەۋەرلەردە ھەممە گەپنى شۇ دەيمىز. ئۇ دېگەن مانا نېمە بار، ماناسى نېمە بار، مانا ئۇقتۇردى، مانا ئۇقتۇرمىدى، ۋاي مانداقتى، ئانداقتى دېمەيدىغان گەپ دەيدۇ. ئۇ نېمە قىلمايدۇ؟ شەرت يوق ئۇ يەردە. شەرت يوق. مەسىلەن، كىتاب، قەلەم، ئۆي، گۆش، پالان، پۇكۇنى يېدىم، ئىچتىم، ماڭدىم دېگەن گەپنىڭ ئۆزىدە، بۇ يەردە ھېچقانداق ۋاقىت ئۆزىدە ما گەپنىڭ ئۆزى ئانى نېمە قىلدى، ئۇنى ئۇقتۇردى دېگەندە، تەۋىل. ما يەردە بىر نەرسە مانداق قىلىپ قالدى، شۇ ئۇقتۇردى دېگەن گەپ يوق ئۆرپ-ئادەتتە. بۇ ئۇ قىلىپ قويغان گەپ دەيدۇ. يەنە ئىككىنچى رەت قىلىنغان نەرسە، ۋە بىئەننە دېگەن، بىئەننەگە ئەتىپى. ئەمدى رەت قىلىندى ئىمام سەككاكىنىڭ بۇ گېپى شۇنىڭ بىلەن جەزمەن قەيت. ئىستىلاھ بى تاخاتۇب دېگەن قەيت بىلەن، قەيت بىلەن بولغان بۇ قەيت لازىمدۇر، شۇ قەيتتىن لازىم ھەقىقەتنى نېمە قىلىشتا، تەرىپ قىلىشتا. ئەمدى ما لەپزىنىڭكى ئۆزىنىڭ ھەقىقىتى لۇغىيە بولغان ۋاقىت ئۆزىدە، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ گەپنى، يەنى ئىستىلاھ بىھى تاخاتۇب دېگەن گەپنى دېسە بولىدۇ. دېسىچۇ، بۇنىچۇ قىلىشچۇ كېرەك. ئەمدى مەجاز ئۇنداق دېيىشنىڭ گېپى يوق، ھاجىتى يوق دەيدۇ ئەمدى. ئىستىئارىچۇ ئۇنداق گەپچۇ يوق. بۇنىچۇ ئۇنى دېمىسە بولىدۇ، ئوشۇق دەپ قويدى دەيدۇ. ئۇ گەپنى ئۇ يەردە شۇ دېمىدى دەيدۇ. يەنە بىر گەپ ئاندىن كېيىن تەقسىم قىلدى ئىمام سەككاكى مەجازنى ئىستىئارىگە ۋە ئىستىئارىنى باشقىچىغا نېمە قىلدى؟ تەقسىم قىلدى. بۇ توغرا. بىز نېمە قىلدۇق؟ ئۇ مەجازنى مۇرسەل ۋە ئىستىئارىغا نېمە قىلدۇق؟ تەقسىم قىلدۇق. ئەمدى ئىستىئارە تونۇشتۇرغان مۇنداق تونۇشتۇردى. تونۇتتۇردى بۇ ئادەم ئىستىئارىنى. شۇنىڭ بىلەنكى زىكىر قىلغايسەن تەشبىھنىڭكى ئىككى تەرىپىنىڭكى بىرىنى. ۋە ئىرادە قىلغايسەن شۇ بىرى بىلەن يەنە بىرىنى. نېمە قىلغايسەن؟ ئىرادە قىلغايسەن. نېمىشقا ئىرادە قىلىسەن؟ داۋا قىلغان ھالەتتە مۇشەببەھنى، مۇشەببەھۇن بىھنى ئىچىگە كىرىدۇ. شۇنىڭكى پارچىسىنىڭ ئىچىگە كىرىدۇ دەپ داۋا قىلىپ، ئاندىن كېيىن ما نەرسە، ئا نەرسىنىڭكى ئۆزىچە ئوخشاپ قالدى دەپ مۇشۇنداقچۇ دەيمىز. بىز بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئىستىئارىچۇ دەيمىز دېدى. ھە، بۇغۇ بىر نېمە توغرا ئەمدى. ۋە تەقسىم قىلدى ئىمام سەككاكى بۇ ئىستىئارىنى مۇسەررەھۇن بى ۋە مەكنى ئەنھاغا. ئىستىئارە تەسرىھىيە ۋە ئىستىئارە مەكنى ئەنھاغا تەقسىمچۇ قىلدى. بۇ توغرا. ۋە خالىدى ئىمام سەككاكى مۇسەررەھ بىھىغا، يەنى ئىستىئارە تەسرىھىغا دېگەن گېپى بىلەن، ئىستىئارە تەسرىھى بولىدۇ دېگەن گەپ بىلەن خالىدى شۇكى بولغان مەزكۇر، ئۇ مۇشەببەھۇن بىھىچۇ بولغان. بۇ مۇشەببەھۇن بىھىچۇ بولغاي. ئاندىكى بۇ نېمە بولىدۇ؟ ئىستىئارە تەھقىقىيە بولىدۇ. مۇشەببەھ چۈشۈپ كەتكەن، مۇشەببەھۇن بىھى بولۇشى كېرەك دېدى. ۋە قىلدى، ئاندىن كېيىن ئىمام سەككاكى بۇ ئىستىئارە مۇسەررەھنىڭ قاتارىدىن ئىستىئارە تەھقىقىيە ۋە تەخيىلىيەنى قىلىپ قويدى. توغرا بولمىغان ئىش قىلدى دەيدۇ. تەخيىل ئۇنىڭ ئىچىگە كىرمەيدۇ دەيدۇ. ۋە تەپسىر قىلدى ئىمام سەككاكى ئىستىئارە تەھقىقىنى يۇقىرىقى ئۆتۈپ كەتكەن ئاشۇ تەرىپكە ئاساسەن ئاشۇنداق تەپسىر قىلدى. ئىستىئارە تەھقىقىيە دېگەن نېمە؟ يەنى ئۇ ئىستىئارە دېگەن ئۆزىدىكى ماۋۇ زەلەرنىڭكى غەيرىدە ئاشتا ئۇقتۇردى، ئۇ ئىشلەتتى، تاخاتۇپ بار. بۇنى نېمە بار؟ تەھقىق بىلەن دېدى. مۇشتاقچۇ قىلىمىز. بۇنى ئىستىئارىچۇ دەيمىز. دېدى يۇقىرىدا. ئايادا ئۇ ئىستىئارىنىڭكى گېپىنى قىلدى يا ئەمدى. قاندىكىن. ئۇ ئىستىئارە، ئىستىئارە دېگەن ئەنە، ماۋۇ فيما وضعت له بتأويل دېگەن گەپنى قىلدى. تەۋىل بىلەن ئاشۇ غەيرىي مەنىگە ئىشلەتكەن نەرسە شۇ دېدى ئەمدى. ۋە سانىدى ئىمام تاھا، ئىمام سەككاكى ئىستىئارە تەمسىلنى، مۇرەككەپنىڭ قاتارىدا بولغان ئىستىئارە تەمسىلنى بۇ نېمىدىن سانىدى؟ ئىستىئارە تەھقىقىدىن ساناپ قالدى. بۇ توغرىمۇ دەم دەيدۇ. ئەمدى ۋە رەت قىلىندى ئىمام سەككاكىنىڭ بۇ گېپىنى. شۇنىڭ بىلەنكى جەزمەن مەن بۇ گەپنىڭكى ئۆزى، مەن ئىستىئارە تەمسىلنىڭكى ئۆزىنى ئىستىئارە تەھقىقىدىن ساناپ قالغاندىكىن، شۇنىڭ بىلەن بۇ گەپ لازىم تۇتىدۇ تەركىبى مۇزاپىنى ئىپراتقا. مۇفرەتكە زىت كەلگەن بىر نېمە بار؟ مۇفرەتكە زىت كەلگەن بىر تەركىب بار. نېمە ئۇ؟ مۇزاپ، مۇزاپ ئىلەي، مەۋسۇپ سۈپەت دەيدىغان، مانا مۇشۇنداق نېمىلەر بار. مانا ئىپرات زىت كەلگەن بىر تەركىب بار. تەركىبنىڭ ئۆزى بۇنى لازىم تۇتۇپ قالىدۇ. ئۇنداق بولغان تەمسىلدىن ئىبارەت بولغان مۇشۇنداق نەرسە مۇرەككەپ بولغان دېگەندىن كېيىن، ئۇ چاغدا مۇشۇنداق نەرسىدىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ئۆزىمۇ يەنە مۇشۇ قاتاردىن بولۇپ قالىدۇ دېگەن گەپ چىقىدۇ. ئەمدى چىقىدۇ دەپ ئاندىن كېيىن تەپسىر قىلدى ئىمام سەككاكى ئىستىئارە تەخيىلىنى. ئاندا بىلمەسلىكى ئۇنىڭ تەھەققۇق يوق ئۇنىڭ مەنىسى ئۈچۈن. نى ھېستا، نى ئەقىلدە. يەنى ئىستىئارە تەخيىلى خىيالىي بىر نەرسە دېدى. خىيالىي بىر نەرسە دېگەندىن كېيىن، ئۇ چاغدا ھېسسىدە ئەمەلىيەتتىمۇ يوق، ھەم ئەقىلدە بۇنى ئويلاپ تەپەككۇر قىلغىلى بولمايدىغان نەرسە ئىستىئارە تەخيىلىيە دەيمىز دەپ تەپسىر چىقىپ قويدى. بەلكى ئۇ ئىستىئارە تەخيىلىيە دېگەن ۋەھمىي بىر سۈرەت، خالىس ۋەھمىي بىر سۈرەت بۇ. نېمە ئۇ؟ خالىس بىر سۈرەت. يەنى بۇ ھېچقانداق ئەمەلىيىتى يوق. يا ئەقلىمىزگە ئۇقۇلمايدىغان مۇشۇنداق بىر نەرسە بۇ، دېدى. خالىس. مەسىلەن، ئەزپارنىڭكى لەپزىسىگە ئوخشاش. ھۇزەلىنىڭكى سۆزىدىكى بۇ نېمىشقا دېسە، چۈنكى جەزمەن ئول ۋاقىتتاكى ئوخشىتىۋىدى بۇ ھۇزەلى ئۆلۈمنى يىرتقۇچ ھايۋانغا، مانا نېمە قىلىشتا، مانا ئۆلتۈرۈشتە، ئۆلتۈرۈشتە. يىرتقۇچ ھايۋانغا نېمە قىلدى؟ ئوخشاتتى. ئوخشاتقاندىن كېيىن، ئۇ چاغدا ئۆلۈم يىرتقۇچ ھايۋانغا ئوخشىتىپ مۇشۇنداق ئۆلتۈرىدۇ دېگەندىن كېيىن، ئۇ ئۆلۈمنىڭ ئۆزى يىرتقۇچ ھايۋانغا ئوخشىدى يا، يىرتقۇچ ھايۋان دېگەن تىرمىقى بار مۇشۇنداق نەرسە. مانا ئۆلۈم مۇشۇنداق ئوخشايدۇ دېگەندىن كېيىن، ئۇ چاغدا باشلايدۇ ۋەھمى. بىزنىڭكى ۋەھمىمىز نېمە؟ ئۆلۈم مۇنداق يىرتقۇچ ھايۋانغا نېمە قىلىپ، مۇنداق سۈرەتكە ئەكىرىپ، شۇنىڭ بىلەن ۋەھمە باشلايدۇ. شۇ ئۆلۈمنى سۈرەت تەسۋىرلەشتە، شۇ نېمىنىڭكى سۈرىتى بىلەن، يىرتقۇچ ھايۋاننىڭكى سۈرىتى، بۇنداق نەرسىنىڭ سۈرىتى بىلەن. ۋە ئۇنىڭكى لازىملىرى كەسىپ، شۇ تىرماققا، يىرتقۇچ ئۆلۈمگە شۇ نەرسە-كېرەكنىڭكى لاۋازىمى بار، ئاندىكى تىرمىقى، چېچى دېگەندەك، ئاشۇنداق لاۋازىم. بۇ نەرسىنى ئۇ كەسىپ قىلغان گەپ. ۋاي، بۇ ئۆلۈم دېگەن ئاشۇ تىرمىقى بار، مۇشۇنداق چېچى بار، تۈكى بار، مۇشۇنداق بىر نەرسە ئوخشايدۇ دېگەندىكىن، بۇنى ئىنسانلار شۇنداق خىيال قىلىپ، ئەمەلىيەتتە يوق. ئۆلۈمنى بىر ئادەم كۆرمىدى ئەنە. ھەم ئەقىلدىمۇ يوق ئۇنداق بىر نەرسە. مانا مۇشۇنداق يوق بولغاندىكىن، مۇشۇنداق نېمە قىلدى ئۇ چاغدا؟ ئۇنىڭغا ئاندىن كېيىن بىر تىرماقنىڭكى سۈرىتىنىڭ ئوخشىشىنى نېمە قىلدى؟ ئۇنىڭدا ئىجاد قىلدى. بولمىسا ئۇ نېمىتى، ئۆلۈمدە ئۇنداق بىر نەرسە يوقتى. ئانا ئوخشايدۇ دېگەندىكىن، مۇنداق دېگەندىكىن، ھە، بۇنى مۇنداق قىل دەپ، ئۆزى مۇنداق قىلىپ قالدى. بۇنىڭ ئەمەلىيىتىدىمۇ يوق، ھەم ھېسسىدىمۇ يوق. ئاشۇنداق بىر نەرسە، ۋەھمىي بىر نەرسە، يوق بىر نەرسە ئىجاد قىلدى. قاندىكى بۇ نېمە بولدى بۇ؟ ئىستىئارە تەخيىلىيە بولدى. دەپ مۇشۇنداقچۇ دەپ قالدى دەيدۇ ئەمدى. ئاندىن كېيىن ئىشلەتتى بۇنىڭغا ئەزپار دېگەن لەپزىنى نېمە قىلدى؟ ئىشلەتتى. مۇشۇنداق دەپ تەپسىر قىلدى. تەپسىر قىلغاندىن كېيىن ئىمام سەككاكىنىڭ بۇ گېپىدە باردۇر ناھايىتى تەئەسسۇپلۇق بار. نېمانداق ھېلىقى گەپنى جىق قىلىپ، بۇ يەردە ھېلىقى قاتماللىق قىلىپ، بۇنچىۋالا جاپا تارتىپ قىلغىنىڭ بۇنداق نېمىسى يوق، ھاجىتى يوقتى. مۇنداق ۋەھمى قىلدى، ئۇندىكى ئويلىدى، ئويلاپ مانداق سالدى دېگەن گەپ يوق. بۇنداق قىلمىسىمۇ بولدى دەيدۇ. ۋە زىت كېلىدۇ ئىمام سەككاكىنىڭ بۇ تەپسىرى، ئىمام سەككاكىنىڭكى غەيرىي قىلغان تەپسىرى شۇ نېمىگە؟ ئۆلۈمگە. يەنى ھۇزەيلىنىڭكى ئاش ئۆلۈمدىكى ئاش تىرماققا قالغان ئىمام سەككاكىدىن ئالىملار باشقا ئۇنداق تەپسىر قىلمىدى، بەشتە ئوقۇغاندەك. بۇنداق تەپسىرچۇ قىلمىدى. بۇنىڭ زىت كەلدى. قانداق دېسە، بىر شەيئىنى بىر شەي ئۈچۈن قىلىش بىلەن، بىر شەيئىنى بىر شەي ئۈچۈن. يەنى بىر يوق بىر نەرسە كېرەكنىكى ئۆزى يەنە بىر نەرسىگە، مەسىلەن، ئۆلۈمگە ئاپىرىپ تىرمىقى بار، تۈكى بار دېگەن گەپ قويۇش بىلەن، بۇنىڭ بىلەن، قالغان ئۇنداق دېمىدى. بۇنى نېمە دېدى؟ ئاشۇ يىرتقۇچ ھايۋانغا مۇشتاق، يەنى قورقۇنچ جەھەتتە ئۇنى دەۋا قىلىپ مۇشتاق قىلدى دېدى. ئىمام سەككاكى ئۇ يوقتى. ئەمەلىيەتتە مەن تۆگىنىڭكى نېمە، يولۋاسنىڭ ئۇنداق تىرمىقىمۇ يوقتى، ھەم ئۇنىڭ تۈكىمۇ يوقتى. ئاپىرىپ بۇنى ئىجاد قىلىپ، بۇنى ئويلاپ، ئاشۇنىڭغا ئوخشايدۇ دەپ قىلىپ، ئاندىن مۇشتاقچۇ قىلىپ قويدى دەيدۇ. ئۇنداق ۋاقىتىمىزدا ئىمام سەككاكىنىڭكى مۇشۇ تەرىپىگە ئاساسەن تەقەززا قىلىدۇ. شۇكى بولغاي تەرشىھ. يەنى ئاشۇ ئىستىئارە تەرشىھىيە دېدۇق يا. ئىستىئارە تەرشىھىيە دېگەن گەپ، مەن تەخيىلدە بولۇشى لازىم قالىدۇ. چۈنكى ئىستىئارە تەشرىھىيەدە ئۇنىڭكى نېمىسى يوق، چاغدا ئۇنىڭكى ماھىيىتى بىر نەرسە يوق. بۇ چۇچۇ. نېمىشقا؟ بىر نېمىسىنىڭ ئوخشىشىنىڭكى لازىم كەلگەنلىكى زىكىر قىلدى ئىمام سەككاكى ئۇنى ئۇ نەرسىدە. يەنى ئىستىئارە تەشرىھىيەدىمۇ ئۇ زىكىر قىلغان نەرسە شۇ. ئىستىئارە تەشرىھىيەدە ئۇ زىكىر قىلغان ئۇ نەرسە بولغاندىكىن، ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن تەھقىقىي دېمەي، بۇ ئىستىئارە تەشرىھىنىڭكى ئۆزىنى تەخيىلىيە دېيىشكە كېرەك. بۇنىچۇ قىلىپ قالدى، ئەمما ئۇنداقچۇ گەپ قىلمىدى بۇ ئادەم. دەيدۇ. ۋە خالىدى ئىمام سەككاكى مەكنىيە ئەنھا. ئىستىئارە نېمە؟ ئىستىئارە مەكنىيە ئەنھا دېگەن شۇ ئىستىئارە بىلەن شۇكى بولغاي، مەزكۇر ئۇ مۇشەببەھ بولغاي. مانا مۇشەببەھ بولىدۇ. بىز يۇقىرى دېگەندەك. شۇنىڭغا بىنائەنكى جەزمەن مۇراد ئۆلۈم بىلەن. ئۆلۈم بىلەن بولغان مۇراد نېمە ئۇ؟ يىرتقۇچ ھايۋان. يەنى نېمە قىلدى؟ ئەنشەفەتىل مەنىيەتۇ ئەزفەرەھا دېگەندىكىن، ئۇ چاغدا ئۇ مۇشەببەھ بولغان نەرسە نېمە دېدى ئىمام سەككاكى؟ ئۆلۈم دېدى. ئۆلۈمچۇ ئۇ. مۇشەببەھۇن بىھى نېمە؟ يىرتقۇچ ھايۋان. بۇ نېمە؟ ئۆلۈم دېدى. نېمىشقا؟ سەبۇئىيەتنى شۇ ئۆلۈمگە نېمە قىلىشى؟ داۋا قىلىش بىلەن. ئۆلۈم. يىرتقۇچ ھايۋان. شۇ ئۆلۈمگە نېمە ئۇ؟ شۇنىڭكى قاتارىدىن بۇ، دەپ داۋا قىلدى. نېمىشقا؟ ئەزپارنى شۇ ئۆلۈمگە نېمە قىلىش بىلەن؟ ئىزاپە قىلىش بىلەن. نېمە دېدى؟ ئەنشەفەتىل مەنىيەتۇ ئەزفەرەھا. يەنى قادىدى ئۆلۈم ئۆزىنىڭ تىرمىقىنى دېگەندىكىن ئۆزىنىڭ نىڭ دەپ، مانا ئەزپارنى ئۆلۈمگە ئىزاپەت قىلغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئاندىكىن، يىرتقۇچ ئۆلۈم دېگەن نەرسە يىرتقۇچ ھايۋان ئۆزى بولدى دېگەندەك مۇشۇنداق بولۇپ قالدى بۇ دەيدۇ. قىلىپ قالغاندىكىن دەيدۇ مۇسەننىپ رەھمەتۇللا ئەلەيھ. رەت قىلىندى ئىمام سەككاكىنىڭ بۇ گېپىنى، شۇنىڭ بىلەنكى مۇشەببەھنىڭكى لەپزىسى بۇنىڭدا، مانا بۇنىڭدا بۇ مۇشەببەھنىڭكى نېمىسى ئۇ لەپزىسى. ئۆلۈم، مەنىيەت دېگەن مۇشەببەھ دېگەن لەپزى بۇ شېئىردا ئىشلىتىلگۈچى ئۈچۈن ماۋزۇئە لەھنىكى ئۆزى ئۈچۈنچۇ نېمە قىلغۇچى ئىشلىتىلدى تەھقىقەن. يەنى ئۆلۈم دېگەن ئۆلۈم نەرسىنى ئۆزىگە نېمە قىلدۇق؟ ئىشلەتتۇق. ئەمدى ئىستىئارە ئەمەس، بۇ ئىستىئارە شۇنداقچۇ ئەمەس. ئىستىئارە نېمە ئەمەس ئۇ؟ بۇ ئۆزىنىڭ مەنىسىنى ئىشلەتمەيمىز. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىمام سەككاكى ئا نەرسىنى ئۆزى ئىشلەتتۇق بۇنى دەپ قالدى، بۇ توغرىچۇ بولمىدى دەيدۇ. ئەمدى ئىزاپەتچۇ نېمە دەيسىز دېسە، ۋەل مەنىيەتۇ ئەنشەفەت، ۋە ئەنشەفەتىل مەنىيەتۇ ئەزفارا دېگەن گەپنىڭ ئۆزىنى، ئەزفارنىڭكى مەنىيەتكە ئىزاپە قىلدۇق. ئىزاپە قىلغاندىن كېيىن دەيدۇ، ۋە ئەزفارنىڭ ئوخشىشىنىڭ ئىزاپىتى تەشبىھنىڭكى نېمىسىدۇر؟ قەرىنىسىدۇر. بۇ يەردە تىرماقنى ئايەتى، تىرماق ئۆزىنىڭ ئۆلۈمىنى نېمە قىلدى؟ سانچىدى دېسە، ئەگەر تىرماق بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆلۈم سانچىدى دېسە بولاتتى ئەمدى. سانچىدى دېسە بولاتتى. بۇ يەردە قەرىنە، تەشبىھ بولسۇن دەپ شۇڭا شائىرنىڭ ئۆزى ئەزفارنى بۇ يەردە نېمە قىلغان گەپ، ئۇنى سابىتلىگەنچۇ گەپ دەيدۇ. ۋە ئىختىيار قىلدى ئىمام سەككاكى ئىستىئارە تەبىئىينى قايتۇرۇشنى ئىستىئارە مەكنىيە ئەنھا. بۇ باشقا تەنە. ئىستىئارە تەبىئىيە دەيتتۇق. ھە، شۇنداقمۇ ئەمدى؟ ئىستىئارە ئەسلى دەيتتۇق. ئۇنداق بولغاندىكىن بۇنى ئىستىئارە تەبىئىينىڭكى ئۆزىنى ئىستىئارە مەكنىيە، كىنايە ئىستىئارىغا بۇ يەرگىچە قايتۇردى. شۇ قاتاردىن دېدى. نېمىشقا دېسە، شۇ ئىستىئارە تەبىئىيەنىڭكى قەرىنىسىنى قىلىشى بىلەن مەكنىيە ئەنھا. نېمە ئۇ؟ ئۇنىڭكى قەرىنىسى ئاشۇ مەكنىيە، ئىستىئارە مەكنىيە ئەنھا بولدى دېدى. ۋە تەبىئىيەنى ئۇنىڭكى قەرىنىسى قىلدى. ئۇنىڭ نېمىسى قىلدى ئۇنى؟ ئاشۇ مەسدەرگە نېمە قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن ئۆيگە نېمە قىلدۇق، تەشبىھ قىلدۇق دېگەن بىلەن ئۇ قەرىنىسى شۇ بولدى. مانا ئۇ شائىرنىڭكى سۆزىگە، نىڭكى ئوخشىغان بولغاندىن كېيىن ئۆلۈمدە ۋە ئۆلۈمنىڭ نېمىسىدە؟ تىرماقلىرىدا. بۇ تىرماقلىرىدا بىز بۇنى نېمە دەيمىز بۇنى؟ بۇ گەپنىڭ ئۆزى بۇ تەبىئىيە بولسىمۇ، تەبىئىيەنى ئىستىئارە كىنايە ئەنھاغا بۇنى قايتۇرۇپ، ئۇنىڭ قەرىنىسى ماۋۇ دەپ، مەسىلەن، ئۆلۈمدىكى تىرماق دەپ، تىرماقنىڭ نېمىسى ئاندىن ئۆلۈم دەپ، مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇنى شۇ قايتۇردى دېدى. رەت قىلىندى. شۇنىڭ بىلەنكى بۇ ئىمام سەككاكىنىڭكى بۇ گەپ، ئەگەر تەقدىر قىلىنسا، ئىستىئارە تەبىئىيە دەپ تەقدىر قىلىنسا، ئىستىئارە تەقدىر تەبىئىيەنى ھەقىقەت دەپ تەقدىر قىلسا، ئۇ خىيالىي بولمايدۇ. سىز دېگەندەك. نېمە ئۈچۈن خىيال دەيسەن، سىز خىيالنىڭ قاتارىدا قىلىپ بۇنى دەيدۇ ئەمدى. نېمە ئۈچۈن دېسە، چۈنكى بۇ ئىستىئارە تەبىئىيە ئىمام سەككاكىنىڭ نەزىرىدە مەجاز. مەجاز بولغاندىن كېيىن نېمە بولىدۇ؟ ھەقىقىي ئەمەس دېگەن گەپ، ھەقىقىي مەجاز ئەمەس دېگەن گەپ بولىدۇ. ئۇ چاغدا بولمايدۇ، مەكتىنى يەنە لازىم تۇتقۇچ بولمايدۇ، ئىستىئارە تەخيىلىينى. لازىم تۇتمىغان نەرسە باشقىچە قىلىپ قويدى ئىمام سەككاكى. دەيدۇ. بۇ گەپ نېمە؟ بىل ئىتتىپاق. پۈتۈن ئىلىم بايان ئۆلىمالىرىنىڭ نەزىرىدە بۇ باتىل بۇ گەپ دەيدۇ. ۋە ئەگەر ئۇنداق بولمىسا، پەس بولىدۇ، ئىستىئارە بولىدۇ، پەس بولمايدۇ. ئىمام سەككاكى نېگەن بارغان نەرسىنىڭ ئۆزى، ئۆزى زىكىر قىلغان، ئۆزىنىڭ غەيرىي زىكىر قىلغان نەرسىدە نېمە بولغان؟ بىھاجەتچى بولمايدۇ. يەنى ئۇنىڭ پايدىسى يوق ئۇنىڭ دەيدۇ. پايدىسى يوق بىر گەپنى يەردە شۇ قىلىپ قويدى. يەنى مۇشۇنچىلا كاتتا ئالىم تۇرۇپ، مۇشۇنداق توغرا بولمىغان، مۇشۇنداق بىر گەپنى شۇ قىلىپ قويدى ئىمام سەككاكى. بۇنى شۇ ئۇقۇپ قېلىڭلار دەپ پەقەت خەۋەر يۈزىسىدىن ئىمام سەككاكىنىڭ مەسىلەن، ئەڭ مەشھۇر بالاغەت دەرسىدە مىپتاھۇل ئۇلۇمنىڭ ئۈچىنچى قىسمى بار. ئۇنى يەنە دەرس قىلىپ ئوقۇۋاتقان ئادەملەرچۇ بار. ئوقۇۋاتقان بولغاندىكىن، سەن مۇشۇ توغرا بولمىغان، ئۆزى كاتتا ئالىم بولسىمۇ، بەزى يەرنىڭ ئۆزىدە مۇشۇنداق بىر توغرا بولمىغان بىر گەپنى قىلىپ قالدى. ئۇنداق بولغاندا بۇنىڭدا نېمە بولسۇن، ئۇنىڭدا خەۋەرچۇ بولسۇنكى، بىزنىڭكى ئايەتتە دېگەن گېپىمىزنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئۇ توغرا. دەيدۇ. بۇ نېمە؟ پىكىر ئوخشىماسلىق. پىكىر تەرەپ نېمە قىلماسلىق؟ ئوخشىماسلىق. فەسلۇن. ئەمدى بۇ يەردە، بىز بۇ يەردە نېمە دېدۇق؟ ئەمدى ئىستىئارە، مەجاز دېدۇق. مەجاز دېگەندىن كېيىن مۇرسەل دېدۇق. ئۇنىڭدىن كېيىن ئىستىئارە دېدۇق. ئىستىئارىنى ئاپىرىپ مەكنىيە ئەنھا دېدۇق. تەخيىلىيە دېدۇق. تەمسىل دېدۇق. مۇشۇنداق ئىستىئارىنىڭ جىق گېپىنى قىلدۇق. ئۇنداق بولغاندىن كېيىن بىر ئادەم ئۆزىنىڭكى مەنىسىنى، ئۆزى ئىرادە قىلغان نەرسىنى ئىپادىلەشتە قانۇن ئىشلەتسە ئەڭ گۈزەل بولىدۇ. مۇشۇ ئۈستىدە گەپ دەي. بۇ بىر پەسىلدۇر. ھەر بىرىنىڭكى گۈزەل بولۇشى ئىستىئارە تەھقىقىيە ۋە تەمسىلدىن گۈزەل بولۇشى، مانا تەشبىھنىڭكى گۈزەل بولغان تەرىپىنى رىئايە قىلىش بىلەن بولىدۇ. ئەمدى بۇ ئىستىئارىنىڭ ئۆزى تەشبىھ بار، ئەنە. تەشبىھ بار، ئەمما بۇنىڭدا نېمە بار؟ ئۇ يەردە مۇشابەھەت بولغاندىن كېيىن بۇنى ئىستىئارە دەيدىغان بولدۇق. بۇنىڭدا، ئاشۇنداق تەشبىھ بىر نەرسە ئوخشاپ قالغانلىقى جەھەتتىن. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭ ئىچىدىكى ئىستىئارە تەھقىقىيە ۋە تەمسىل دېگەن بۇ گەپنىڭ ئىچىدىكى ئەڭ ياخشىسى، ئەڭ گۈزىلى، قاچانكى تەشبىھنىڭكى قائىدىلىرى بار. شۇ قائىدىلىرىگە قاچانكى رىئايە قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تەشبىھ ۋە ئىستىئارىنىڭ ئۆزى، بۇ تەمسىلنىڭ ئۆزى ئەڭ چىرايلىق دەپ ھېسابلىنىدۇ. ئەگەر ئۇنىڭغا رىئايە قىلماي، يۇقىرىدا بىز تەشبىھنى قائىدە بىر قانچە كۈن ئوقۇدۇققۇ، ئۇنى رىئايە قىلماي ئايتاق قىلسا، ئۇ سەتچۇ بولۇپ كەتتى. ۋە شۇكى بۇرالمىغاي، تەشبىھنىڭكى پۇرىقى، لەپزەنچۇ بۇرالمىغاي. شۇ چاغنىڭ ئۆزى، يەنى لەپزىيدە مانا تەشبىھ مانا ئوخشاپ قاپتۇ دەيدىغان بىر گەپچۇ چىقماسلىقى كېرەك. چىقمىغان ۋاقىت ئۆزىدە ئاندىكى بۇ كالامنىڭ ئۆزى ئەڭ گۈزەل شەكىلدىكى نېمە بولغان بولىدۇ؟ كالامچۇ بولغان بولىدۇ. شۇ جەھەتتىن، مانا، مۇشۇنداق بولغانلىق جەھەتتىن ۋەسىيەت قىلىنىدۇ، يەنى ۋەسىيەت قىلىدۇ بۇلغا ئۆلىمالىرىمىز، يەنى بايان ئۆلىمالىرىمىز كىشىلەرگە شۇكى بولغان شىبھى، ئىككى تەرەپنىڭ ئوتتۇرىسىدا، مۇشەببە، مۇشەببەنىڭ ئوتتۇرىدا بولغان شىبھى ناھايىتى ئوچۇق بولغان. ئوچۇق بولغان نەرسىنى مۇشەببەنى چۈشۈرۈپ، مۇشەببە بۇنى دەپ، ئاندىن كېيىن يا مۇشەببەنى چۈشۈرۈپ، مۇشەببە بۇنى زىكىر قىلىپ، مۇشەببە بۇنىڭكى لاۋازىم ئۇنىڭغا دەپ، مۇشتاقچۇ قىلىشچۇ كېرەك. مۇشۇ ۋاقىت ئۆزىدە ئىككى تەرەپنىڭ ئوتتۇرىدا دەپ ناھايىتى ئوچۇق، ھەممىدىن ئېنىق بىلگەنچۇ بولۇش كېرەك. نېمىشقا؟ تاشۇكى ئۆرۈلۈپ قالمىسۇن بۇ گەپ ئىلغاز. يەنى ئۇققىلى بولمايدىغان، لەغەز دەيدۇ. ھېچقانداق بىر ئۇققىلى بولمايدىغان تېپىشماق. تېپىشماققا شۇ ئۆرۈلۈپ قالمىسۇن. ئۇ نېمىگە ئوخشاتقاندۇ، ئانىغا ئوخشاتقان، مانا شۇ بولۇپ قالىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردە دېيىلىۋاتقان گەپنىڭ ئۆزى تەشبىھنى ئۇقتۇرىدىغان، ھەممە ئادەم ئېنىقچە بىلىدىغان مۇشۇنداق بىر ئىستىئارە ئىشلەتسەكمۇ، ئۇ يەردە لەپزى بىلمەيدۇ، يەنى يوق. بولسىمۇ، لېكىن تەشبىھنىڭ ئۆزى جىق ئادەمنى بىلىدىغان مۇشۇنداق بىر ھالەتچۇ بولۇشى كېرەك. بولمىسا نېمە قىلدى بۇ ئادەم؟ نېمە دېگەن تېپىشقاننىڭ ئورنىدا مۇشۇنداق چۈشۈپ قالدى. ئىلغاز دېگەن نېمە ئۇ؟ تېپىشماق دېگەن گەپ. قانداق ئەگەر دېيىلگەن بولسا، رەئەيتۇ ئەسەدەن. مەن يولۋاسنى كۆردۈم دەپتۇ. ۋە ئىرادە قىلىنىدۇ ئىنساننىڭكى ئەبخەر. يەنى سېسىق پۇرايدىغان بىر ئىنسان نېمە قىپتۇ؟ ئىرادە قىپتۇ. ئىرادە قىلسا، كۆردۈم يولۋاسنى دېگەن گەپنىڭ ئۆزىدىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە مۇشەببە بىنىڭكى ئۆزى بۇ يەردە مەزكۇر. ئۇنىڭكى مۇشەببە ئىنسان نېمە چۈشۈپ كەتتى. چۈشۈپ كەتكەن بىر ئىستىئارە بولدى. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ئىنسان يولۋاسنى كۆردۈم دېگەنلىكتىن، بۇ يەردە دەپتىكى، مۇشۇ پۇرايدىغان يولۋاسنى كۆردۈم دەپتۇ. نېمە قىپتۇ ئۇنى؟ پۇرايدىغان ئىنساننى، مەن يولۋاسنى سېسىق پۇرايدۇ. سېسىق پۇرىغاندىكىن مەن بۇ ئىنساننىڭكى ئۆزىنى بىر يولۋاسقا ئوخشاش سېسىق پۇرايدىغان بىر ئىنسان ئىرادە قىلدىم دېسە، ئۇ چاغدا قانداق بولىدۇ بۇ ئادەملەر؟ ۋاي، يولۋاس كۆردۈم، ھا، يولۋاسكەن دېسە، ھەممە ئادەم ھەرگىز سېسىق پۇرايدىغان گەپ بىلمەيدۇ. نېمىنى بىلىدۇ؟ بۇ ئادەم، يەنى باتۇرلۇق، جاسارەت، شاجائەت دېگەن گەپنى بۇنى بىلىدۇ. بۇنىڭ تەشبىھ ئىكەنلىكىنى. ئەمما سېسىق پۇراق ھايۋاننىڭكى ئۆزىنى، ئۆزىگە ئىنساننى، سېسىق پۇراق ھايۋاننىڭكى ئىنساننىڭ ئۆزى بۇنى مەشھۇرچۇ ئەمەس. ئۇنداق بۇچۇ بولمايدۇ دەيدۇ. ۋە كۆردۈم مەن، مانا، ورأيت إبلا مائة لا تجد فيها راحلة. دەپتۇ ۋە ئىرادە قىلىپتۇ ئىنسانلارنى. مۇ يەردە ئەمدى كۆردۈم مەن 100 تۆگىنى. تاپالمايسەن 100 تۆگىدە بىر يارىغۇدەك، مىنگۈدەك بىر تۆگە تاپالمايسەن دەپتۇ. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر بۇ يەردە گەپ نېمە ئىرادە قىلماقچى؟ ئىنسانلار دېگەن گەپ. ئىنسانلارنىڭ ئىچىدە ھەممە ئادەم جىق، يۈزلەپ، يۈزلەپ ئادەم بار. ئەمما نەق ئىشقا كەلگەن ۋاقىتتا كېرەك كەلگەن ئادەم يوق دېمەكچى ئىكەن بۇ گەپتىن. بۇنى ئىرادە قىلماقچى ئىكەن. ئۇ چاغدا ئىرادە قىلىپ، بۇ ئادەمنىڭ ئۆزى، ما گەپنىڭ ئۆزىدىن بۇنداق، ئاۋۇ ئىنسانلارنى ماۋۇ 100 تۆگىگە ئوخشىتىدىغان جىق ئادەمنىڭ ئۆزىنى، ئۇنىڭدىن ياخشى ئادەم ئىرادە قىلىپ بۇ گەپ يوق. بۇ گەپ يوق بولغان، بۇنى ھېچكىم ئادەم بىلمەيدۇ ئەمدى. بۇنىڭ ئۈچۈن بولماسلىقى كېرەك دەيدۇ. مۇشۇ بىلەن ئاشكارا بولدى، جەزمەن تەشبىھ نېمىكەن؟ مەھەل جەھەتتە ئام. يەنى ئۇنىڭكى بېرىش جەھەتتە نېمىكەن؟ ئامكەن. يەنى، مەسىلەن، ئاشۇنداق يەرگە تەشبىھ ئىشلەتسەك بولىدۇ. ئىستىئارە، كىنايە بىنە كېرەكنى شۇ ئىشلەتمەي. ئۇنداق ئىشلەتسە ھەم بولىدۇ. بۇ ئامكەن. ئۇنداق بولغاندىكىن، ئىستىئارىنىڭ ئۆزى بۇنداق يەرگە ئىشلەتمىگەندىكىن، ئۇ چاغدا بۇ لەغۋ بولۇپ قالدى-دە، ئۇ يەردە ئىشلەتمەيدىكەنمىز. تەشبىھچى ئۇ يەردە بۇ دېيىۋېرىدىغان گەپ. ئۇچۇ بولىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن تەشبىھ نېمىكەن؟ مۇتلەق. بۇ نېمىكەن؟ ئامكەن، ئىستىئارىنىڭ ئۆزى مۇتلەق خاسكەن دەيدۇ. ۋە تۇتىشىدۇ. مانا شۇ گەپكە جەزمەن ئۇ ئادەم قاچانكى شەن، قاچانكى كۈچلەن بولسا شىبھى ئىككى تەرەپنىڭ ئوتتۇرىسىدا. ئىككى تەرەپنىڭ ئوتتۇرىسىدا شىبھى نېمە بوپتۇ؟ كۈچلۈككەن. بىر گەپنى يەنە بىر ئادەمگە بىر نەرسىگە ئوخشاتماقچى ئىكەن، ئەمما ئىككى تەرەپتە كۈچلۈك، ئوخشىشى ناھايىتى كۈچلۈككەن. ھەتتاكى مانا بىر بوپتۇ. ھەتتاكى نېمە بوپتۇ؟ ئىككىسى بىر بولۇپ كېتىپتۇ-دە، مەسىلەن، ئىلىم نۇرغا ئوخشاش. ئىلىم دەپ كەلسىمۇ ھازىر دۇنيادا نېمە دەيدۇ؟ نۇر. چۈنكى ئىلىم نېمە دەيدۇ ئەنە؟ ئىلىم ئىنسانلارنى ئەقلىي ۋە نېمە، روھىي ۋە مەنەۋىيەت تەرەپتىن قانداقكى ئۆي، قاپقاراڭغۇ ئۆينىڭ ئىچىدە چىراغ ئاشتاق ئاپئاق يورۇتقاندەك، مانا ئىلىمنىڭ ئۆزى ئاشۇ دەيدىغانچۇ ئادەت كېلىپ كەتتى ئەمدى. ئاپئاق بىر نەرسە ئۇقتۇرغاندىكىن. مانا بۇ نۇرنىڭ ئۆزى شۇ. نۇر قانداقكى مانا بىر ئادەمنى، يەنىكى ئۆزىنى قانداق ياكى قارا ياكى ئاق، ما يەردە دۆڭ باركەن، ما يەردە ما نەرسە باركەن دېگەن نۇر ئۇقتۇردى. ئىلىم ئۈچۈن شۇنى ئۇقتۇردى. ئىككىسى بىر-بىرسى مۇشتاق چوقۇپ كەتتى. ھەتتا مۇشتاق چوقۇپ كەتتى. ۋە شۇبھەت ۋە زۇلمەت، مانا نېمە بولمايدۇ بۇ؟ ئىلىم ۋە نۇرغا ئوخشاش. شۈبھە ۋە زۇلۇمغا ئوخشاش. مانا شۈبھىنىڭكى ئۆزىنى نېمە ئوخشىتىدۇ؟ زۇلۇمغا ئوخشىتىدۇ. زۇلۇمغا ئوخشىتىدۇ. يەنى دىنىمىزدا شۈبھە مۇشۇ نېمە، بىدئەت نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى قاپقاراڭغۇ دەپ زۇلمەتكە ئوخشىتىدىغان ئىش ئومۇملىشىپ كەتتى. مۇشۇنداقچۇ بولۇشى كېرەك. مانا، لەم يەقسىد تەشبىھۇ ۋە تەيىن ئىستىئارەت. ئۇ چاغىمىزدا، بۇ چاغىمىزدا مەن ئىلىمنى كۆردۈم، ئىلىم مانداقكەن، ئانداقكەن دەپ ئايەدە ئىلىمنى نۇرغا ئوخشىتىپ ياكى نۇرنى كۆردۈم دەپ ئىلىمنى ئىرادە قىلىپ، مۇشۇنداق قىلغان ۋاقتى ئۆزىدە ئۇ چاغ نېمە ئەمەس، تەشبىھ چىرايلىق ئەمەس، ئۇ چاغ مۇنداق گەپنى ئۆزىدە بىز نېمە دەيمىز؟ ئىستىئارىنى تەيىن قىلىمىز. ھە، بۇ ئىستىئارە ئىكەنغۇ بۇ دەيمىز، دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بىر گەپ، ئىستىئارە مەكنىيە ئەنھا ئىستىئارە تەھقىقىيگە ئوخشاش. ئىمام سەككاكىنىڭ ئۇنداقچۇ ئەمەس. ئىستىئارە تەخيىلىيە ئۇنىڭكى ئەڭ گۈزەل بولۇشى مەكنىيە ئەنھانىڭكى گۈزەل بولۇشىنىڭ ھېسابى بىلەن بولىدۇ. قانچىكى مەكنىيە ئەنھا شۇنداق گۈزەل بولغان بولسا، شۇ مىقدار بىلەن ئىستىئارە تەخيىلىيە شۇنداق نېمە بولىدۇ؟ گۈزەلچۇ بولىدۇ. بىز ئەمدى يۇقىرىدا مانا ئىستىئارە تەھقىقىيە دېدۇق، تەخيىلىيە دېدۇق. ئىستىئارە بىلكىنايە دېدۇق، تەمسىل دېدۇق. بۇنىڭكى ئوتتۇرىسىدىكى نىسبەت گۈزەللىك تەرىپى نېمە قىلىۋاتىدۇ بۇ يەردە دەۋاتىدۇ. شۇڭا بۇ گەپ نېمە قىلدى؟ تۈگىدى. ئەمدى يەنە بىر گەپ بار ماجاز توغرۇلۇق. بۇ بىر پەسىل. بەزىدە ئىشلىتىلىدۇ ماجازنى. مەن ماجاز يۇقىرىقى گەپ ئىشلەتتۇق. ئەمدى يۇقىرىقى گەپنىڭ ئەسلى بايان ئۆلىمالار شۇ ماجاز. ئەمدى ماجازنىڭكى ئۇ مەنىدە ئىشلەتمەيدىغان يەنە بىر مەنى بار. بۇنى ئوقۇپ قويۇڭ دەيدۇ. بەزىدە ئىشلىتىلىدۇ ماجاز دېگەن گەپنىڭ ئۆزىنى بىر كەلىمىگە ئۆزگىرىپ كەتتى، ئۇنىڭ ئېرابىنىڭ ھۆكمى. لەپزىنى قوشۇش بىلەن، چۈشۈرۈش بىلەن يا بىر لەپزنى زىيادە قىلىش بىلەن ئۇنىڭكى لەپزىنىڭ ھۆكمى ئۈچۈن نېمە قىلىپ كېتىدۇ، ئۇنى چۈشۈپ كېتىدۇ. ئۆزگىرىپ كېتىدۇ. ئۆزگەرگەن قاراپ ئاندىن كېيىن مۇپەسسىر ئالىملىرىمىز، ئاندىن بايان ئۆلىمالىرىمىز بۇ نېمە دەيدۇ؟ ما لەپزى نېمە ئىكەن ئۇنى؟ ما لەپزىنىڭ ئۆزى مەجازكەن. ھەقىقىيچۇ ئەمەسكەن دەيدىغان گەپ بار. ئۇ چاغدا مەجاز دەپ قالغىنىمىزدا بىز ئايەت بىز تونۇۋالغان ھېلىقى ئۆزىنىڭ لەپزى غەيرى ئۈچۈن قويۇلغان مۇنداق بىر مەنە ئۈچۈن ئىرادە قىلمايمىز. نېمە دېگەن گەپ؟ مەجاز دېگەن گەپنىڭ ئۆزى، ھە، مانىڭ بىر لەپزى بارتى، چۈشۈپ كېتىپتۇ. يا ما لەپزى ئوشۇقكەن، ما دېيىلىپ كەپتۇ دېگەن گەپمۇ مەجازىي ئىشلىتىپ قالىدۇ دەيدۇ. مىسال، ئاللا تائالانىڭكى، ۋە جا رەببۇك، ۋە كەلدى سېنىڭ رەببىڭ دېگەن شۇ گەپ. بۇ نېمە؟ ھەممە ئۆلىمالار مەجاز دەيدۇ. لېكىن مەجازى بىز ئوقۇۋاتقان بايان ئۆلىمالىرىمىزنىڭكى ئىلىم باياندىكى مەجاز مۇراد شۇ ئەمەس. بۇ قا مۇراد، بۇ يەردە بىر لەپزى چۈشۈپ كەتتى دېگەن گەپ. ئۇ قا لەپزى چۈشۈپ كەتتى. ۋە جا رەببۇكە دېگەن ۋە جا ئەمرۇ رەببىك. سېنىڭ رەببىڭنىڭكى بۇيرۇقى كەلدى دېگەن نېمە ئۇ مەنىدە؟ چۈنكى ئاللا تائالا كەلدى يا كەتتى دېگىلى بولمايدۇ دەيدۇ ئەمدى. دېگىلى بولمايدۇ. بۇ. مانا، ۋەسئەلىل قەريەتە. سەن نېمىدىن قىلغىن؟ شەھەردىن سورا، يېزىدىن سورا دەپتۇ. يېزا دېگەن نېمە دېگەن گەپ؟ شۇ جۇغراپىيىلىك شۇ ئورۇندىن ئىبارەت بولغان شۇ ھېلىقى دەرەخ، يول، تۇپراقتىن ئىبارەت بولغان نەرسە يېزا بولىدۇ. بۇ جانسىز، ئۇ نەرسە بىلەن سورىغۇلامدا، مەسىلەن، پالان مەھەللە، يېزا دېسە ئاپىرىپ، ئۆ، دېگىلى بولمايدۇ. بۇ يەردە يېزىدىن سوراڭلار دېگەن گەپ نېمە؟ ئەھلى قەريەتى. سورىغىنسە نېمىنى؟ قەريەنىڭكى ئەھلىدىن، يېزىنىڭكى ئەھلىدىن، پالان يېزىنىڭ ئەھلىدىن سورا دېگەن گەپ بولدى. بۇ يەردە ئەھلى دەپ، شۇ نېمە، مۇپەسسىر ئالىملار بۇ نېمە دەيدۇ؟ مەجاز دەيدۇ. دېگىنى ما يەردە بىر لەپزى، يەنى ئەھلى دېگەن گەپ چۈشۈپ كەتتى دېگەن شۇ گەپ دەيدۇ. يەنە ئاللا تائالانىڭكى لەيسە كەمىسلىھى شەي. مانا چۈشۈپ كەتكەن، مانا زىيادە بولغان ئەمدى. يوق، ئاللانىڭكى ئوخشىشىنىڭكى ئوخشىشى، ئاللانىڭكى ئوخشىشى، ئاللانىڭكى ئوخشىشىنىڭ ئوخشىشى يوق. مانا ئەمەس، ئاللانىڭكى ئوخشىشىنىڭ ئوخشىشى ھېچقانداق بىر نەرسە ئەمەس. زاھىرى بۇ. ئۇندا خاتا مەنە چىقىدۇ. نېمە دېگەن گەپ؟ ئاللانىڭكى، ئاللانىڭ بىر ئوخشىشى بار. ئۇنىڭكى ئوخشىشى ماۋۇ. بۇ، مانا، ئاللا، مانا، ئەمەس، ئاللا، يەنى لەيسە كەمىسلىھى شەي. ئەمەس، ئاللانىڭكى ئوخشىشىنىڭكى، يەنى يوق، ئاللانىڭكى ئوخشىشىنىڭكى ئوخشىشى ھېچقانداق بىر نەرسە يوق. يەنى ما ئوخشىشى يوق، ما ئوخشىشى بار دېگەن گەپ بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى لەيسە كەمىسلىھى دېگەن كاپ ما ئوخشاش، مىسىم ئوخشاش. ئۇنداق بولغاندىكى كاپنىڭكى بىرسى نېمە؟ نېمە ئاشكى كاپ نېمە؟ ئوشۇق. نېمە دېگەن گەپ بۇ؟ لەيسە مىسلەھۇ، مىسلىھى، لەيسە مىسلەھۇ شەيئۇن. مىسلەھۇ ئۇنىڭ نېمىسى؟ لەيسە خەبىرى بولدى، شەيئۇن ئۇنىڭ ئەمەس. ھېچقانداق بىر نەرسە ئاللاغا ئوخشاش ئەمەس. ئاللاغا نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ما يارىتىلغان مەخلۇقاتنىڭكى ھېچقاندىقى ئاللاغىچۇ ئوخشىمايدۇ دېگەن گەپ. ئوخشىشىڭ ئوخشىمايدۇ دېسەكچۇ بولمايدۇ. ئوخشىشىڭ ئوخشايدۇ دېسەك، ئاللاغا ئوخشايدىغان بىر شىرك بولۇپ قالىدۇ. ئوخشىما ئۇ نېمە ئوخشاش ئەمەس، ئەمما دېگەنچۇ گەپ چىقىپ قالىدۇ. شۇ بۇ يەردە چۈشۈپ كېتىش ئارقىلىق نېمە بولدى؟ مەجازچۇ بولدى. يەنە يۇقىرىقى گەپنى نېمە؟ ئەمرۇ رەببىك. ۋە جائە رەببۇكە دېگەن ئەمرۇ رەببىك دېگەن گەپ. ۋەسئەل قەريەتە نېمە دېگەن گەپ؟ ئەھلەل قەريەتە دېگەن گەپ. ۋە لەيسە مىسلەھۇ شەيئۇن. كەمىسى كاپ ئايەت زىيادە. مانا مۇشۇنداق قىلىپ قالسىمۇ، بۇنى مەجاز دەپ ئىشلىتىدۇ تەپسىر ۋە كىتابلارنىڭ ئۆزىدە. ئىشلەتكەن ۋاقتىدا سىز قوپۇپ، ۋاي، بۇ نېمە دېگەن گەپتۇ بۇ؟ بىز ئۇنداق دېمەيدىكەن دەپ، ئۇنىچۇ ئايەتتىكى دەپ قالغان مەجازغا ئوخشايدۇ دەپ، ما گەپنى ئىشلىتىپ قالدى مەجاز دەپ، مانداق گەپنى. بۇنىڭ خەۋىرىڭىز شۇ بولسۇن، دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.